رفت اجرای دستور و سپارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشروی ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان اوید به تامین رشد ساحه معارف استراتژی ملی رشد معارف جمهوری تاجیکستان برای دوره تا سال 2030 در مؤسسه تعلیمی شهر پنجکند در مشورت اوگوستی کارمندان ساحه معارف شهر با اشتراک رئیس شهر عبدالخالق خالقزاده، نماینده ریاست معارف ولایت سوخت بختیار سرهدف، سروران مؤسسه‌های تعلیمی و آموزگاران مورد محاکمه قرار گرفت. قبل از آغاز مشورت اشتراکچیان از نمایش هنری اعضایان محفل‌های مؤسسه تحصیلات ایلوواگی و کودکستان‌ها دیده نمودند. در سخنرانی رئیس شهر ضمن بررسی رفت اجرای استراتژی ملی رشد معارف جمهوری تاجیکستان برای دوره تا سال 2030 در مؤسسه‌های تعلیمی شهر پنجکند از جمله ذکر کرده شد. در ملاقات با فعالان شهر پنجکند پیشوای معظم ملت سنه 11 ایول دستاوردها را در ساحه معارف در دوران استقلال با دلیل‌ها بیان داشته برای این وظیفه‌ها در این ساحه کلیدی معین نمودند. ضمن این تشریف پیشوای معظم ملت بینای مؤسسه تحصیلات میانه عمومی رقم 115 دهه باغچه جماعت شینگ را افتتاح نموده در دهه نوآباد جماعت دهاتی لایق شیرعلی کودکستان که 300 نفر کودکان را به تربیت فرا میگیرد و دارای همه شرایط‌های زمانوی است مورد استفاده قرار دادند. در همین جا پیشوای ملت به طور فاصله‌ای به فعالیت مؤسسه تحصیلاتی تا مکتبی در دهه سوجینه برای 120 کودک، بینای مؤسسه تحصیلاتی میانه عمومی در دهه کوساتراش برای 520 خواننده در دوب است، صنفخانه‌های ایلوواگی در دهات سور برای 120 خواننده آغاز بخشیدند. مقامات اجرایی و حاکمیت دولتی شهر برای در عمل تطبیق نمودن هدف‌هایی که در استراتژی نام برده معین شدند دوام سال‌های اخیر با استفاده از همه امکانیت‌های دسترس جهت تامین مالیوی رشد معارف، مستحکم نمودن پایگاه مادی تکنیکی آن، کارهای زیادی را به جا آورد و حالا 60% قسم خراجات بودجه شهر به ساحه معارف روانه شده. در همکاری با شریکان رشد، جلب سرمایه صاحبکاران، شخصان سخاوت پیشه، پدر و مادران در ساحه معارف شهر کارهای زیادی عملی شدند و این روند پیوسته ادامه یابد. همچنین در مشورت توجه رهبریت شعبه معارف، سروران مؤسسه‌های تعلیمی، آموزگاران به بلند برداشتن صفت تعلیم و تربیت، نظارت پیوسته بر روند تعلیم، دریافت صاحب استعدادها و تامین اشتراک شماره بیشتری خوانندگان در آزمون و المپیادهای جمهوری، اجرای مقررات قانون درباره مسئولیت برای تعلیم و تربیت کودک، آمادگی به موسم زمستان و دیگر مسائل مهم ساحه جلب کرده شد. در مشورت نماینده ریاست معارف ولایت بختیار سرهدف سخن نمود. سراوال همی شما در سیمای شما کلی آموزگاران و کارمندان ساحه معارف شهر پنجکند را با فراسی سال نوی تحصیل و جشن مبارک و مقدسی 34 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان از نام سردار ریاست معارف ولایت میرزازاده گلسره سیفالدین تبریک و مبارکباد نمودم. برایتان صحت و سلامتی، خانوادگی و سرسبزی و در فعالیت پرثمر تعلیم و تربیت نسلی و اندازه‌سازی ملت برای کامیابی تمنا می‌نمایم. در رفیق فراسی روز دانش و سالگرد نوبتی استقلال دولتی جمهوری تاجیکستان دایر گردیدن ملاقات امروزه بسا رمزی میباشد، زیرا در زمان استقلال دولتی محض برابری عاقلانه و معارف پرورانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان اصلاحات کلی به وقوع پیوست و در نظام ساحه‌های خواجگی خلق پیشرفتی بی‌مثل به میان آمد. تجربه دولت‌های پیشرفته و متمدن ثابت نموده است که توجه به معارف غمخواری به آینده ملت و رشد دولت میباشد. از جانب پیشوای ملت دادن موقع محوری به ساحه معارف همچون مکانیزم جامعه ساز میباشد. جامعه با معرفت به رشد دولتی توانا و مقتدر زمینه میگذارد.
соҳаи маориф зербинои асосии пешрафти ояндаи давлату миллат буданд. дурустбароҳ мондани корҳои таълимиву тарбиявӣ ва илмӣ дар тамоми зинаҳои таҳсилот барои омода кардани кадрҳои баландихтисос ва ҷавобгӯ ба талаботи рақобати бозору меҳнат таъсири бевосита мегузорад. зеро таҳкурсӣ ва пояи рушди соҳаи иқтисодиёту сиёсат ва иҷтимоиёту фарҳанг аз омода кардани кадрҳои баландихтисос вобаста мебошад. лозим ба ёдоварист ки ҳамасола бо ҷонибдорӣ аз сиёсати хиратмандона ва маорифпаронии пешвои муаззими миллат дар тамоми шаҳру навоҳии кишвари азизамон муассисаҳои нави таълимӣ бо шароити муосири ҷавобгӯ ба талаботи замон бунёду мавриди баҳрамбардорӣ қарор мегирад, то насли имрӯзу ояндаи соҳиби илму донишманд гарданд ва барои рушди Тоҷикистони соҳиби истиқлол саҳмгузор бошанд. ҳозирини арҷуманд, имрӯзҳо ғамхорӣ дар ҳаққи омӯзгорон ва кормандони соҳаи маориф зери таваҷҷӯҳи пайвастаи пешвои муаззими миллат муҳтарам Эмомалӣ Раҳмон қарор дошта, дар маҷлиси ҳукумати ҷумҳурии Тоҷикистон маъқул донистанд ва барои баррасӣ ба маҷлиси намояндагони Маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон пешниҳод намудани лоиҳаи қонуни Ҷумҳурии Тоҷикистон дар бораи мақоми омӯзгор аз дастгириҳои пешвои муаззими миллат барои омӯзгорон мебошад. қабул шудани қонуни Ҷумҳурии Тоҷикистон дар бораи мақоми омӯзгор имкон медиҳад ки мақоми омӯзгор дар ҷомеа баланд бардошта шуда шаъну шарафи ӯ ҳифз гардад, заминаҳои мусоид ба рушди касбият ва имтиёзҳои бештар баҳри омӯзгорон фароҳам гардад. пешвои миллат ба маврид таъкид доштанд ки мо вазифадор ҳастем ки омӯзгорон ва дигар кормандони муассисаҳои таълимиро боз ҳам бештар дастгирӣ кунем ва манзалату обрӯи онҳоро дар ҷомеа баланд бардорем. натиҷаи чунин ғамхорию дастгириҳои маорифпаронии пешвои муаззими миллат муҳтарам Эмомалӣ Раҳмон буд ки сол аз сол соҳаи маориф ба натиҷаҳои назаррас ноил мегардад. ҳамчунин соҳаи маорифи шаҳри Панҷаке низ дар ин давра бо дастовардҳои зиёд ноил гардид ва ҳамаи он дастгириҳо натиҷаҳои заҳмати шумо омӯзгорон ва кормандони соҳаи маориф мебошад. хурсандиовар аст ки соли ҷорӣ дар дари вилояти озмуни ҷумҳурии фурӯғи суҳби донои китобаст иштирокчиён аз шаҳри Панҷакен хуб баромад намуда сазовори 10 ҷойҳои намоён гардиданд ва ин дастовард дар сатҳи вилоят ҷойи дуюм мебошад. боварӣ комил дорем ки дар даври ҷумҳуравии озмун низ иштирокчиён аз худ маҳорати хуб нишон дода сазовори яке аз шоҳҷоизаҳои озмун мегарданд. таҳлилҳо нишон медиҳад ки то ҳол сатҳи сифати таҳсилот дар муассисаҳои таълимӣ ҷавобгӯи талабот набуда фаъолияти роҳбарони гурӯҳҳои идоракунии сифати таҳсилот ғайриқиматбахш мебошад. дигар масъалае ки мехоҳам таваҷҷӯҳи шуморо ба он равона созам, сатҳи баргузории олимпиадаи фанӣ дар соли 2025 ҷавобгӯи талабот набуда нисбат ба соли 2024 шумораи ғолибони даври ҷумҳуравии олимпиадаи фанӣ 9 адад кам гардидааст. илова бар ин иштироки хонандагон дар олимпиадаи байналмилалӣ низ имрӯз қаноатмандкунанда намебошад, танҳо дар олимпиадаи сатҳи фосилавӣ натиҷаи бо аттести аълои университетӣ ва медали тилло ва нуқра хат кардани хонандагони синфи 11 муассисаҳои таълимӣ таҳлил карда шуд. соли ҷорӣ аз ҷониби шӯъбаи маорифи шаҳри Панҷакен ҳуҷҷатҳои 5 нафар довталаб ба комиссияи ташхисии риёсатии маориф пешниҳод гардид аз сабаби доштани хатогиҳои зиёд ва доштани баҳои 4 ҳуҷҷатҳои 2 нафар аз комиссия гардонда шуд ва 3 нафаре ки ба комиссияи ташхисии вазорати маориф пешниҳод карда шуд, ягон нафар сазовори медали тилло ва нуқра нагардид. бояд тазаккур дод ки диққат кунед директори муассисаҳои таълимӣ соли таҳсили 2022-2023 синфи 9 муассисаҳои таълимии шаҳрро 43 нафар бо аттести аъло хат набуда буданд. аз бемасъулияти маъмурияти шӯъбаи маориф роҳбарони муассисаҳои таълим ва омӯзгорони дарсдиҳанда ҳамагӣ 5 нафар бо баҳои аъло синфи 11-ро хат карданд. яъне 11.6% аз 43 нафаре ки синфи 9 хат карданд. аз фурсат истифода бурда аз ҳамаи роҳбарони муассисаҳои таълимии омӯзгорон хоҳиш мекунем ки хонандагоне ки синфи 9-ро бо баҳои аъло хат мекунанд то анҷоми синфи 11 ба онҳо корбарии иловагиро баромонанд. мехостам дигар масъаларо ба таваҷҷӯҳи шумо расонам. тибқи қарори раиси вилоят шуруъ аз соли 2022 ҳамасола
درباره تدبیرهای هوسمندی خوانندگان، آموزگاران و دایرکتوران مؤسسه‌های تعلیمی ولایت، آموزگارانی که شاگردانشان در المپیاد جمهوری و بین‌المللی اشتراک نموده صاحب جایگاه گردند با مکافات پولی یک وقت قدر کرده میشوند. متاسفانه از شهر پنجکن یک نفر آموزگار دریافت نگردید که صاحب یکی از مکافات‌ها گردد. علاوه بر این برای اشتراک در آزمون جایزه رئیس ولایت برای آموزگاران یگان نفر داوطلب از شهر پنجکن پیشنهاد کرده نشد، حالانکه در مؤسسه تعلیمی شهر در سال تحصیل 2024-2025 زیاده از 4800 نفر آموزگاران فعالیت داشتند که 77% آنها دارای تحصیلات عالی میباشند. باوری کامل داریم که شما از این روزه مشورت به خود یک خلاصه ضروری میبردارید و برای بلند برداشتن سطح صفت تحصیلات در حوزه وطندوستی، احترام و ارزش‌های ملی تربیت نمودن نسل نو را سهم ارزشمند خود را میگذارید. در آخر بار دیگر هر که شما را با فرارسی سال نو تحصیل 2024-2025 جشن مبارک و مقدسی 34مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان مبارکباد نموده. برای که شما صحت و سلامتی خاندان آباد و در کار مشقت آموزگاری ضرور کامیابی را تمنا دارم. در فرجام باشد با یک گروه کارمندان ساحه معارف سرپرستان نشانی علایچه معارف و علم جمهوری تاجیکستان، افتخارنامه و سپاسنامه وزارت معارف و علم، ریاست معارف ولایت سوخت، مقامات اجرایی حاکمیت دولتی شهر تقدیم کرده برنامه جالب هنری پیشکش گردید. با عثمانزاده مقصدیلا عثمان، مدیر شعبه معارف شهر پنجکن، طبق قرار مشاوره وزارت معارف و علم جمهوری تاجیکستان با نشان اعلاچی معارف و علم تاجیکستان مکافاتانیده می شود. وزیر سعیدزاده رحیم. با چنین مضمون شهادتنامه اعلاچی معارف و علم جمهوری تاجیکستان با شرف حسن، آموزگار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 51. مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت، ریاست معارف ولایت سپاسنامه با حسن رستم، مدیر خواجگی شعبه معارف شهر پنجکن برای سهم ارزنده در پیشبرد کار تعلیم و تربیت، خدمت شایسته در ساحه معارف، ایجادکاری و تشبث، تربیت نسل نورس در روحیه خودشناسی ملی و وطن پروری، اشتراک فعالانه در حیات جمعیتی و مناسبت روز دانش و آغاز سال نو تحصیل با سپاسنامه مذکور سرفراز گردانده می شود. سردار گلسره میرزازاده. با چنین مضمون سپاسنامه با حقبردی سهراب، دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 115. اینچنین سپاسنامه با سعید و محیبه، دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 33. اینچنین با کامیلا شاکر، ناظر شعبه معارف. ریاست معارف ولایت سوخت با جمال دستمراد، ناظر شعبه معارف.
مشاور شعبه معارف. سپاسنامه نوبتی با یولداش و محبت آموزگار صنف‌های ابتدایی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 3. همچنین با جلیل و مقدس مربیه مؤسسه تحصیلات تا مکتبی رقم 4. سپاسنامه ریاست معارف ولایت سوق و آتابای و فیروزه آشپز مؤسسه تحصیلات تا مکتبی رقم 1. اینچنین با ادریس بنیاد راهبر موسیقی مؤسسه تحصیلات تا مکتبی رقم 10. سپاسنامه نوبتی با یور و سیبره آموزگار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 71. مطابق ماده های 19 و 20 قانون کنستیتوسیونی جمهوری تاجیکستان درباره مقامات محلی حاکمیت دولتی بخشیده به مناسبت آغاز سال نو تحصیل امر می‌دهم برای خدمت‌های طولانی در ساحه معارف، تعلیم و تربیت نسل نورس، بلند برداشتن معرفت و احساس وطندوستی در نهاد خوانندگان، اشتراک فعالانه در کارهای جمعیتی و مناسبت آغاز سال نو تحصیل با سپاسنامه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن سرفراز گردانیده شوند. رئیس شهر عبدالخالق خالقزاده، ستارف ادیب، دیرکتور مرکز دریافت و رشد استعدادهای نزد شعبه معارف. سپاسنامه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن با نوریدین بلالیدین، دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 63 دهه راجی جماعت دهاتی اماندره. مضمون سپاسنامه با صاحب و مملکت دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 59 دهه قماق جماعت دهات لایق شیرالی. سپاسنامه نوبتی با مرادالله اسدالله صاحب کار. همچنین با میرزای و بیبی خانیم جانشین دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 3 شهر پنجکن. سپاسنامه و تحفه نوبتی با عزیز مرادف عبدالحلیم جانشین دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 53 دهه مرغدری جماعت دهات رودکی. اینچنین با عنایت و سنجیده جانشین دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 115 دهه باغچه جماعت دهات شین. سپاسنامه نوبتی با عنایت
عبدالسلیم آموزگار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 13 دهه نگنات جماعت دهات رودکی. با سپاسنامه سرفراز می‌گردند مجمع سرداربک صاحب کار. اینچنین سپاسنامه با عوض و گنجینه رئیس اساسیاسیون والدین لیسه یکی شهر پنجکن. اینچنین با همراقلوب علیم صاحب کار از جماعت دهات فرا. سپاسنامه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن با خالق اصلیدین ناظر شعبه معارف. اتفاق کسبه کارمندان معارف شهر پنجکن سپاسنامه نوروبلای ورانو آموزگار مؤسسه تحصیلات میانه عمومی رقمی 33 برای خدمت‌های صافدلانه در ساحه معارف، تعلیم و تربیت نسل نورس، پرورش معرفت و احساس وطندوستی در نهاد خوانندگان با مناسبت آغاز سال نو تحصیل سرفراز گردانده می شود. مدیر شعبه معارف عثمان زاده مقصدالله عثمان. با چنین مضمون و رستم و میژگانه آموزگار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 1 اینچنین و محمدی و اجابت آموزگار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 19 همچنین و رزاق افراز دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 82 سپاسنامه نوبتی با عزیزکل و مهیا آموزگار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 34 ابوالقاسم اسرار دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 121 همچنین با بابایف مطیعالله دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 60 اینچنین با خواجه‌مراد و زمیره جانشین دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 3 همچنین قدرشناسی می‌گردند عزیزم عزیز مراد آموزگار لیسه رقم 1 اینچنین به سفربای آموزگار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 52 همچنین به رجب رستم صاحب کار از مؤسسه تحصیلات میانه عمومی رقم 28 همچنین
مولوده آموزگاری مؤسسه تحصیلات میانه عمومی رقم 71 سپاسنامه نوبتی به هادی و استماع دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 14 و سپاسنامه نوبتی به خلیل و نگینا آموزگار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 15 معارف یکی از رکن‌های اساسی رشد جامعه و اساس پیشرفت هر یک ملت است. علم و دانش نه تنها برای گرفتن معلومات بلکه برای تربیت انسان کامل و مسئولیت شناس ضرور است. معارف تنها کلید آینده روشن نیست، آن خود آینده ملت است. هر یک جوان باید بداند که آموختن دانش نه وظیفه دیگران بلکه مسئولیت شخصی است. نور معرفت برایم باز کرد آموزگار، مرغ اقبالم بلند پرواز کرد آموزگار. او به ما آشنا بکرد تاریخ و فرهنگ بزرگ، خود به اعجاز است و سرافراز کرد آموزگار. می توانم من کنون از راه استادم روم، بهر بشنیدن زیپندم ساز کرد آموزگار. وقتی آن آمد که چون استاد ما دانا شویم، علم جای تکرار کن آواز کرد آموزگار. ای معلم چشمه مهر و وفا، ای معلم شهچراغ رهنما، پند تو باشد غذای معنوی، مهر تو اندر دل ما گشته جا. شکر صلح و شکر وحدت، شکر آزادی و کشور، شکر از پیشوای ملت، شکر از بخت و سعادت. ما جوانان پیروان پیشوای ملتیم. هموطنان عزیز، محترم آموزگاران، حاضرین گرامی، در تاجیکستان صاحب استقلال ما این روز همچون صحنه گرامی داشت علم و دانش و معرفت و معنویات تجلیل می گردد که گواهی روشنی توجه دائمی و خاصه حکومت مملکت به ساحه علم و معارف می باشد. ما به خاطر رشد علم و معارف تمام ذخیره و امکانات را روانه کردیم و این کار را من بعد نیز آمرام ادامه میدیم. من فکر میکنم در آن مؤسسه‌های تعلیمی که بانوان بیشتر هستند، صفت تعلیم و تربیت خوبتر و بهتر است. ختم کنندگان از این مکتب‌ها داخل شوی آنها به دانشگاه و دانشگاه‌های عالی مملکت بیشتر است. خدمت بانوان کلان است. برای چی؟ زنان بانوان ما پیش از هم خودشان مادر هستند. همطور نه؟ زنان مادران چی است؟ بیروبان هستند، روانشناس هستند، زبان کودک را میدانند، میتوانند معامله کرده با کودک نورست چگونه. با افتخار و قناعتمندی ابراز می‌دارم که ما با چنین دستاوردها محض به شرافت استقلال و آزادی و زحمت صادقانه خلقمان نائل گردیده ایم.
ҳамаи кӯҳан аз гулафшон барзану боғу чаман мактаби мо ҳадя шудааст пеш мо арзи миннат дорем мо бар ватан мактаби мо ҳадя шудааст пеш мо арзи миннат дорем мо бар ватан бостони панҷакат
گردی خاک و رزه نامی وطن شاد دارم زندگی در دامنش سبز عمرم در سری خاکی وطن سبز در سری خاکی
فرهنگی و فراغتی هنرمندان بخش فرهنگی شهر پنجکن در مشورت اوگوستی آموزگاران و کارمندان ساحه معارف حسن انتها می‌یابد. برای اشتراکتان تشکر. سلامت و سربلند باشید. به صحنه گذارنده رقصا استاد رقص بادی زرفشان عبدالملیک صدیقов.